Subscribe now and press the bell icon. Never miss an update. ڀوتار وڏو، هي وري توهان جو ولوء جي هوٽل تي ويهي گلايون پيو ٿو ڪري. هم. جي ڀاء. ته هاڻي وري هيڏا ٿي ويا آهيو، هاڻي معنيٰ توهان ويهي وڏيرن کي ٿا ڳالهايو. ها پوء صحيح ٿو چوان نه، هن چڪر توکي ووٽ وونٽ ڪونهي منهنجو. تون وونٽ نه ڏيندين؟ ڪونه ڏيندس مان توهان کي وونٽ. سائين هي اهي وري پاڻ کي غيرتي ٿا سڏائن، پنهنجي چاچي مامي انهن جي گهر ماڻهو نه موڪليندا، باقي اها ٿيندو آهي نه قسطون 3000 بينظير واريون، پوء مائي جا چار ٻار مائي سان، هڪڙو 9 مهينا پيٽ ۾، مڙس گڏ ماڻهن کي ڇڏي ايندا، ڀلي اهي لتاڙجي وڃن مري وڃن، ٻارن کي گرمي ۾ ڪجهه هان تي تور ٿي وڃي، هنن کي يعني ڪجهه ڪانهي، ٻار مري وڃن بس هنن کي قسط کپي، هينئر به ٽي مايون اڳئين دفعا قسطن ۾ مري چڪيون آهن، اسان ائين نه ڏسي سگهندا توهان هنن کي قسطن جي لالچ ڏيو هي توهان کي وونٽ ڏيندا. جي. سڀاڻي اچي ٿي نه قسط. جي سائين. هن واري مائيء جو نالو انهي مان ڪڍراء. بابا نه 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 مون کان غلطي ٿي وئي مون کي ٻئي چيو بابا ووٽ تنهنجو آ اسان جي آقا جو ووٽ تنهنجو اسان توکي سڀاڻي قسط اچڻ واري آ تون هينئر ئي بغاوت شروع ڪئي. بابا قسط صحيح آ ڀاء تون هينئر وڃ مان ڀوتار وڏي کي تنهنجي نالي جي سڀاڻي تنهنجي قسط ڪرايان ٿو. اهو ڪم ڪرائجان يار سڀاڻي قسط ايندي. Subscribe now and press the bell icon. Never miss an update.